فلڪيات جا ماهر چون ٿا ته اها رات مڪمل چنڊ گرهڻ جي رات هئي. چنڊ گرهڻ جي اهڙي ڊگهي رات جيڪا 11 سالن کان پوء هن ديس جي آڪاش تي ڇانيل هئي. ان رات سون جهڙو چنڊ ڪائنات جي ڪنهن ناقابل بيان اذيت سبب ڳاڙهو ٿي چڪو هو ۽ هيٺ ڌرتيء تي سنڌي شاعريء جي چنڊ جا لٽا پنهنجي وجود مان وهندڙ لهوء سبب ڪنوار جي کهنبي جهڙا ٿي ويا هئا ۽ حيدرآباد جون زخمي هوائون پنهنجي چپن سان هن جا اڌورا گيت ائين جهونگارينديون رهيون، جيئن ڳوٺاڻين عورتن جا اوراڻا انهن جهنگ جهڙي اندر جا غم بيان ڪرڻ جي ڪوشش ڪندا آهن. هن وقت اسان مشائخ هوتيء جي واٽ تي ويندڙ پنهنجي فنڪار دوستن کان ڪيئن پڇا ڪريون ته شديد ڏک ۾ روئندڙ انسانن جا سڏڪا ڪهڙن سرن ۾ گونجندا آهن؟ اسان کي معلوم ناهي ته لڙڪن لڙڻ جي لاء ۽ ساهن رڪجڻ جو سرگم ڪهڙو هوندو آهي، پر ان رات جي روح ۾ موت جي موسيقي ستارن جي آرڪسٽرا کي جنهن ڌن سان وڄائي رهي هئي، ان جي اوائلي ٻوليء کي صرف سمنڊ جون قديم ڇوليون ئي سمجهي ٿي سگهيون، ڇو ته ان ڳالهه جي خبر صرف انهن جهونن ساحلن کي هوندي آهي ته جڏهن انساني صورت وٺي پيدا ٿيندڙ پکي ڏاڍو ڏور اڏامڻ لاء پنهنجا ڳورا پر کوليندا آهن ته پوري ڪائنات ڪنهن اداس ساز وانگر وڄڻ لڳندي آهي. هو جيسيتائين جيئرو هو ته هن جي ٽهڪن جا جلترنگ اسان کي ڪجهه نه ٻڌائي سگهيا، پر جڏهن هو هليو ويو، تڏهن اسان کي پتو پيو ته حقيقي شاعرن جو انت اهڙو ٿيندو آهي، بلڪل اهڙو جهڙو حسن جو ٿيو. آسمان ۾ گيڙو گودڙي کڻي ڦرندڙ اهو فقير، ان رات گرهڻ سبب ائين سرخ هو، جيئن ڌرتيء تي ديوانگيء سان هلندڙ اهو شاعر، جيڪو لاڙ جي لڙاٽيل هوائن ۾ اڏامندڙ آڙين کي مهاڻي ٻار وانگر ڏسندو هو ۽ هرڻ واهڻ جي وڻن تي ويٺل ڪانگن کي پرينء جي پار وانگر لکندو هو. ڪانڊيري جهڙو سنهڙو ۽ ڪڻڪائو ڪوي، جيڪو هر ڀيري ڪنهن حسين کي ڀاڪر ۾ ڀري نئين سر پيار ڪرڻ سکندو هو، جنهن کي ڏسي محسوس ٿيندو هو ته هن جي اندر جي وشال ديس ۾ جهمپير کان گهڻيون کجيون آهن ۽ جيڪو کينچلين ڇوڪرين جي اندر ۾ تکي تلوار وانگر لهي ويندو هو ۽ اداس سانجهيء ۾ ڪنهن نه ٻرندڙ ڏيئي جي ڏک سبب صفا سانت ٿي ويل مندر ۾ عشق جي آر تي وڄندو هو، سو ان رات هميشه لاء سانت ٿي ويو. هو جيڪو هڪ ساز هو، آواز هو، سڀني کي معلوم راز هو. اهو رڪارڊي رولاڪ جيڪو رومال ۾ ڦلا ٻڌي پيرن فقيرن جي ميلن ۾ عام سنڌي ماڻهو بڻجي هلندو هو، سو نيٺ موٽي ويو انهن ڊگهن وڻن واري مشائخ هوتيء طرف جتان جون پراسرار راتيون هن ۾ هميشه جاڳنديون رهنديون هيون. هاڻي چانڊوڪين راتين ۾ اداسيء سبب آکيرا نه ٺاهيندڙ پکي بلند بڙن جي جهڪيل ٽارين تي ويهي هن جا اڻپورا گيت مڪمل ڪرڻ جي ڪوشش ڪندا ۽ بدقسمت ديس کي اهو احساس ئي نه هوندو ته اڻپوري عشق جي ان داستان ۾ ڪيترا ڪجل ڀنڀين اکين ڀيڙا نه ٿيڻ سبب بادلن کي احتجاجي پرچم بڻائي هلندا. ڇا ڪوڙ جي ڌوڙ ۾ دفن ٿي ويل هي ديس ڪڏهن ڄاڻي سگهندو ته هو ڪيڏو وڏو شاعر هو؟ هاڻي ته هن ديس ۾ ڪو پريمون ڪولهي به ڪونهي جيڪو اخباري دانشورن کي ٻڌائي سگهي ته هن ارتي چنڊ کي اوتي پنهنجي جيون جو پويون پيالو پيتو. هو جيڪو پرهه جو پياڪ هو، تنهن تي باک پنهنجي لاک لڳل ڪمرڪ جو ڪفن ڪهڙي دل سان وڌو؟ ان سوال جو جواب اسان کي تڏهن ملي سگهندو، جڏهن وري لاڙ وچولي يا اتر مان ڪنهن اجنبي پهر ۾ ڪو شاعر پيدا ٿئي ۽ ساري سنڌ کي پرينء جو پاڇو سمجهي محبت جي مسافري شروع ڪري ۽ کيرٿر کي ٽيڪ ڏئي لڪي شاهه صدر تي لهندڙ نيري سانجهيء جا نيارا رنگ انهن اکين ۾ ڀري جن جي ننڊ قتل ٿي چڪي آهي، انهن ماڻهن کي وري تمام گهڻو انتظار ڪرڻو پوندو، ان پل جو جنهن پل سمي جي سپ جهڙي سيني ۾ موتيء جهڙو شاعر پيدا ٿئي، اهڙو شاعر جيڪو عشق کي سگهڙ سمجهي ۽ اوتارن يڪتارن ۽ مرليء وارن جوڳين سان گڏجي وري ڪويتا جي اهڙي ڪائنات تخليق ڪري، جنهن ۾ داخل ٿيڻ شرط ماڻهو ڪراڙي سمنڊ جي ڪاوڙ ۽ نوجوان ناريء جي ڏک کي شاعريء جي سٽ ۾ سمائي سگهي. هو جيڪو فن جي ساحل تي پيل هڪ ڪوڏ هو، جنهن ۾ ڪائنات جو سمورو راز صرف هڪ ڦوڪ ڀرڻ سان فاش ٿي ويندو هو، تنهن جي ماٺ ڪيتري نه اذيت ڀري آهي. هاڻ هن جي نه هجڻ سبب هجڻ جون سموريون معنائون مختلف لفظن جا تقاضا ڪري رهيون آهن. هاڻي اسان اهڙو حسن ڪٿان آڻيون، جيڪو خودڪشيء جهڙي ڪڏهن به سمجهه ۾ نه ايندڙ موضوع کي ايتريء آسانيء سان بيان ڪري ۽ ڪنهن کي ناراض انداز سان ٻڌائي ته زندگي ڀلي اهڙي ٽڪ تي رليء جهڙي، مان وڇايان تون نه ويهين، ڇو نه پوء ويڙهي ڇڏيان. اها ٽڪ واري رلي جيڪا هر سنڌي ڪنوار کي وهانء جي خاص سوکڙي ٿي ملندي آهي، اها ڪوري خوشبوء واري رلي هن جي رت ۾ ٻڏي آلي ٿي وئي ۽ ان تان اجنبي هٿن ۾ ٻه پڙي اجرڪ جهڙي ان شاعر کي کنيو. جيڪو پنهنجي کيسي ۾ هڪ ڪائنات کڻي گهمندو هو ۽ سنڌ جي هر پٽ تي ائين سمهندو هو جيئن پنهنجي گهر جي کٽ تي ستل هجي. هر حقيقي شاعر وانگر هن جي زندگي محبتن، مسافرين جي ڊگهي ڪهاڻي هئي. اها ڪهاڻي جيڪا پوري هوندي به اڻپوري رهي. هو مست الست ماڻهو جنهن شاعريء کي ڪرڻ کان وڌيڪ جيئڻ جي وٿ سمجهيو، تنهن سان گڏ گهاريل گهڙيون ايتريون گهڻيون ۽ ايتريون ٿورڙيون آهن جو لفظ لڄ سبب ڪالم جي دامن ۾ لڪي رهيا آهن. هو جيڪو سمجهندو هو ته اگهاڙپ هڪ اهڙي عظيم پوشاڪ آهي جنهن کي صرف سج، سرمد ۽ معصوم ٻارڙا ئي پائي سگهن ٿا. سو شڪر ادا ڪندي چوندو هو ته چڱو ٿيو اسان کي نه درزي مليو پر هن جي من جي نه ڪا ماپ ٿي نه ڪور ٿي پر پوء به آخر ۾ ڪجهه هٿن کي هن جي ڪفن سبڻ جي اذيت مان گذرڻو پيو. هو جيڪو پاڻ کي ڌوڙ سان ڌوئڻ بعد پاڪ صاف سمجهندو هو، تنهن کي تڙ ڪرائي انهن سرخ گلن سان سجايو ويو، جيڪي هن کي صرف ڪنوار جي سيج تي ئي سٺا لڳندا هئا. هن جي وڇوڙي کان پوء اسان جي اکين جا ڳوڙها ته ڪجهه ڏينهن کان پوء سڪي ويندا، پر سنڌي شاعري سالن تائين بيواهه عورت وانگر اکين مان لڙڪ لاڙيندي رهندي. هن سان گهاريل ڏينهڙن جون ساروڻيون ته ٽٽل سڳيء جي موتين وانگر منتشر ٿي ويون آهن. جڏهن وجود جي ڪيفيت ان جي اجازت ڏئي ته ڳوڙها روڪي انهن ڳالهين جي ڳولا ڪجي، جيڪي هن سان ٿينديون هيون. تيسيتائين مان صرف ان وڃائجي ويل ڏات جي ڏک ۾ آهيان، جيڪا هر ماڻهوء تي مهربان نه ٿيندي آهي، اها ڏات جيڪا حسن جي حسن تي موهت هئي، اها ڏات جيڪا انهن شاعرن تي پنهنجا ٻوٽيل طاق نه کوليندي آهي، جيڪي سڄي زندگي ديوانن وانگر در وڄائيندي پنهنجي هٿن جا ڏوڏا ڀڃي ڇڏيندا آهن. ان ڏات حسن تي جيتري سخاوت جو مظاهرو ڪيو، ان جو مثال ملڻ مشڪل آهي. هو جيڪو ڪنهن به موضوع تي صرف دل جي تار ڇيڙيندو هو ته هن مٿان ٻول ٻلهار ٿيڻ لڳندا هئا. ان کان پوء مون کي محسوس ٿيڻ لڳو آهي ته سنڌي شاعري ڀيڪوڙيل چپن وانگر چپ ٿي ويندي ۽ نامعلوم ڪيتري وقت تائين اهڙو ڪوئي گيت نه ڳائيندي جنهن ۾ نديء اندر ترنم جيان ترندڙ مڇيء جي اک ميرانجهڙي منظر جو بهانو بڻائي پنهنجي پاڻ کي ان عشق جي ڄار ۾ ڦاسائي جيڪو سڌو اڏيء تي وٺي ويندو آهي. هن کان پوء چنڊ ڪارونجهر جي مٿان اڀري ته ايندو پر ڪنهن به سانوريء کي ڪوئي سنيهو نه ڏيندو. هن کان پوء ٻوڏون به اينديون ۽ درياهه دڙ به لائيندا پر هو ڪنهن کي به ٻوڙڻ نه چاهيندا. هن کان پوء سج جي سيني مان سرڪي لهي ايندڙ اس ڌرتيء تي ڦهلجي ضرور ويندي پر اها آواره عاشقي ڪڏهن نه ٿيندي. هن کان پوء اوتارن تي سلفين جو سوٽو ته لڳندو پر انهن جو دونهون پنجابي ماهيو نه بڻجي سگهندو. هن کان پوء گهڙيال ٽڪ ٽڪ ڪندو رهندو، هڪ وک به نه کڻندو. هن کان پوء اسان جي مقدر ۾ اينديون بي خواب راتيون ۽ اهي بيڪار باتيون جن سان وقت نه ورندو آهي. هن کان پوء غمگين گتن تان مجبور بوتلون ته ملي به وينديون پر ڇا انهن شرابن ۾ اها شوخي هوندي جيڪا صرف هن جي هجڻ جو سبب هوندي هئي. هن کان پوء اسان ان اداسيء جي هنج ۾ هونداسين، جنهن جو ڪنهن جي سڪ سان ڪو سڱ سياڪو نه هوندو آهي. هن کان پوء به عادت کان مجبور عورتون هار سينگار ڪنديون، پر انهن ۾ آئيني سان اک ملائڻ جي همت نه هوندي. هن کان پوء به بسنت جي رت فطرت جي ڊيوٽي ڏيڻ جي لاء دنيا جي دفتر ۾ ايندي پر ان ۾ ڪائي بوء نه هوندي. هن کان پوء المناڪ واقعا به ايندا پر اهي وائڙين اکين سان تڪيندا ويسر واري گهٽيء ۾ گم ٿي ويندا. هن کان پوء ڪيتريون شيون ڪيترين شين کان وڇڙيل رهنديون ۽ ڪيتري نه افسوسناڪ ڳالهه هوندي ته هن کان پوء به شعر لکيا ويندا، ڪتاب شايع ٿيندا ۽ خريد ڪيا ويندا پر هن کان پوء ڪو به نوجوان رومانوي شعر پڙهي خودڪشي ڪرڻ بابت نه سوچيندو. هن سان گڏ ديوانگيء جو هڪ دور پورو ٿيو. ان کان پوء عقل جي خسيس دور جي ابتدا ٿي. هن کان پوء دوستيء جو اهو دائرو ڪمزور ٿي ويندو، جنهن جي لاء هن لکيو هو ته، عجب هن ڇوڪريء کي عشق جي معنيٰ پڇڻ جي آرزو آهي. لڳي ٿو شهر ۾ پنهنجي سنگت پنهنجو قبيلو زور پيو ٿيندو وڃي. ڇا اسان لاء اها سزا گهٽ آهي ته اسان هن کان پوء به جيئنداسين ان جهان ۾ جيڪو جهان ان پاڻ مرادي جلاوطني ڪرڻ جي لاء انتهائي آئيڊيل هوندو جنهن کي ادبي چاش واري اخباري ٻوليء ۾ آتم هتيا چيو ويندو آهي.